السلام علیکم منی یوٹیوب فیملیاں، شما سجے چونے؟ ما الحمدللہ اللہ ءِ شکریں جوڑ وشیں۔ اللہ پاک شمارا جوڑ وش سلامت بکنات۔ انچو کہ شما گندگئے مرچی ما بنائینگائیں کریلا پیاز، کریلا پیماز۔ اے کریلا ما سجے ڈلتگاں، اشانا نی ما واج جتا، چہ ما واج جتا، نی ما اشانا تقریباً 10، 15 منٹ تک انچو یل دئیں۔ اے اکر کریلایاں ڈبل پیماز بباں۔ گڑا اشانی اے باز مزیدار بنی۔ شما بلکنا اگر ٹرائی نہ کتا، منی گوشگاں چی، ہمے ریسیپیاں چی یک رندے ٹرائی بکنے، باز زبردست بنی، انچو وش بنی، گڑا شما ہمیشہ بنائینتاں۔ مئے کرا اے ریسیپی خاص کر منی لوگا باز ہٹیں، منی برات مات شا فرمائش مدام کتا بیتا منی کرا۔ شما بنائینتاں لازم، من پورے ریسیپی ءَ بھی شمارا حال دیاں اور باز آسانی۔ خالی اشی کمو کٹ کنگ، برگ، کمو ہمے مشکلیں کہ اشی یک برے صاف بکن، پدا اشی توکے کمو ہمے چنا بجاں کش، آئی انچے بعد جو استی اشی چو کسانے کسانے پیس بکناں، انچے انچکی انچکی چا پیساں، کسانے کسانے پیس بکن۔ پدا پیمازاں بھی انچو تنک تنک کا ڈل، پیماز باز بباں، پیماز مئے ڈلگ بیگایاں۔ اور اشی انچے بعد اے کار مئے بیتا، نی اشیا جو استے مان تقریباً 15، 20 منٹ تک ایر کناں۔ اے وادانی گوما کمو چین بن، اشانی یک زاری استے، حالانکہ آ زاری فائدہ مندے، بلے اے واد جو ما جتگاں، گڑا واد توکا بلے کمو اے پلاں، 15، 20 منٹ رند ما اشاں شری چکا چار، پنچ، شش آپا شودیں، تاکہ اشانی کڑواہٹ کمو کم بہ بی۔ نی ما ادا تیاری کنگائیں کریلانی مان کنگے نا۔ اے کریلا ما ششتگاں، ما چار پنچ آپا شری چکا ششتگاں، یکدم چو دست گوما چش کتگاں کہ اشانی واد سجین دیر بیایاں۔ اور اے پیمازاں بھی شما گندگئے، پیماز بھی زیادہ آں اور اے دورواں، اے مسالہ آں۔ اشی توکا خالی مان بی ہلدر، سورے مرچ اور سیاہیں فلفل اور واد۔ من شمارا مان کناں پیش بھی داراں۔ انی اے کریلہ من زیراں، اچھا تیل من زیادہ کتگا، رندا من تیلاں کم کناں، اینڈا تیلاں من کم بھی کناں نا۔ اے من زیراں کریلہ فرائی کناں۔ انچو کہ من شمارا پیش داشت، من گو کریلا براؤن بیاں، ناسی چک بیاں، گڑا کشتے نا۔ شما بچارے نی مئے کریلا یاں، شما بچارے براؤن آں۔ شما گندگا ایت نا، چا نزدیک انچو من شمارا پیش دارنگا نے۔ کمو کڑکاں اور براؤن آں، اشانی ما کشیں ادا ایر کنیں۔ نی اشی توکا نی اے سجینا من ہمے واپس تیلا شما کم و کم بکنیتاں، واپس سجینا ہمشی توکا مان کنگایاں۔ بس اینی ہم اینڈنگ آخری اینا۔ آس ہم یکدم سلو کتا، آس یکدم سلو ایں۔ اے ما مکس کتا پیماز اور کریلا، اے دوئینا ما مکس کنگایاں۔ باقی اے پیسٹ جو ما بنائینتا، ما شمارا پیش داشت، اے صحیح اشی گٹلی نہ پروشگا اتاں، دانگ دانگ اتاں، گڑا ما ہمے واسطہ اشی استعمال کناں۔ نی شما بچارتا انچو شراں پورا بیسن لگگا ایں شمارا، ہچ گٹلی نی۔ نی ما اشاں زیراں اشی توکا مان کناں۔ آسا یکدم سست بکنے، دم سرا بکنے نا۔ اشا مان کناں، اشا کمو چکرینے تاں۔ نی من اشی توکا کمو آپ مان کناں، تاکہ اے مسالہ جو دوروئے من بنائینتگاں، ایشانی گوں مکس بباں۔ بس۔ نی ما ایشی چکرینی کہ سجینا ما یکجان کنی۔ اے سجی مسالہ یاں دو رواں۔ اے انی تقریباً 8 منٹ، 10 منٹ توکا دم سرا یکدم تیار بیاں۔ شما چاران بکنیتے نا، آسا سلو بکنیتا بلے باز مزیدار بنا۔ یک رندے ضرور ٹرائی بکنیتا۔ منی گوشگاں چی، گل ریسیپیاں چی ضرور یک رندے ٹرائی بکنے۔ بچارے شمارا چون شر لگی۔ نی ما ایشی دپا کنگا بند۔ نی ایشی دپ بندیں۔ نی آسا بچارتا۔ آسا بچارتا یکدم سستے نا۔ نی بلے دم سرایاں۔ ایشی، اے ورگ منی تیار بیتا، ایشانی آخری لکے۔ انگو شمارا پیش دارانے نا۔ چہ سجی ملتاں یکجان بیتا۔ دم بھی وارتے۔ بس تیاراں۔ یعنی میں سبزی مرچ کمو مان کتگاں۔ اے سبزی مرچ 1 منٹ خالی بلے دم بیاں۔ بس فنش، تیار۔ مرچی ما روگئیں صدرا بوری بازارا، شما مئے گوما بیایتن گوں۔ ما شمارا روڈا پیش دارگئیں۔ اے زو گارڈنے، ادا کمو رشے۔ اچھا، منی یوٹیوب فیملی آں، نی ما اتکگاں بوری بازارا، شما ادا گندگئے، اے بوری بازاریں، آ دیم پہ دیم بلوچ آئیسیں، جونز فوڈیں، پرانے برگر والے، اور ادا جو استیں، اے کپا روڈے اے دستا حلیم سینٹر لکھتا، اے مئے وتی چک دکانے۔ شما ادا بیایتاں، ضرور وزٹ بکنیتاں۔ ما شمارا برگایاں، پیش بھی دارگایاں۔ ادا باربیکیو آئٹم بھی آ۔ ہرچ آئٹم گوشے شمارا ملی۔ اور بند کباب بھی آ۔ اے مئے براتیں۔ اور ادھر شاورما بھی بنگئیں۔ اے مئے شاورما والا بھائی ہیں۔ ہرچ سوس، روٹی توکا، نگن توکا۔ اور اے مئے بچکی۔ السلام علیکم۔ چونے بیٹا، تو جوڑے؟ تی طبیعت چونے؟ اما چونے؟ منا باز خوشی بیت۔ شکریہ۔ ترا چون لگگئیں؟ صحیح لگگئے، برابر ہے۔ دکان ایڈریس بدے، بلے مردم کایاں، اے منی چک دکانے، شما بیایتاں ادا وزٹ بکنے۔ صدرا بلوچ آئس کریم میں اپوزٹ حلیم سینٹر ہے، بوری بازار ہے توکا۔ منی ناما بگرے، شمارا ڈسکاؤنٹ بھی ملی، انچشے؟ انشاءاللہ ضرور۔ دگہ بیٹا خیر وشی۔ شکر اللہ، احسان۔ صحیح نا، یوٹیوب فیملی آں، شما چارت ای دکان توکیں۔ ماشاءاللہ صاف ستھرائی ماحولی۔ ہر چیز ادا شمارا ملی۔ شما لازم بیایتاں، حلیم سینٹر دکان نامی۔ نی ما رکشہ سواری، پدا ما روگا ایں نی دگہ نیمگے۔ اے گھوڑا گاڑی ءَ بچارتاں پشتا۔ اے دیما گھوڑا گاڑی روگا ایں۔ باز سلو روگا ایں، ہمے واسطہ ما روگا ایں نی اے کپا کہتے رکشہ۔ ما شمارا پورا یہ پیش دارانی۔ ادا بچارتا ماشاءاللہ چی خوبصورت ہے۔ نی ما دگہ نیمگے روگا ایں، مئے گوما بیایتاں۔ ایشی مئے پہلا چیز اتکا، اے ما لوٹائینتا اسٹارٹر، مطلب پیزا انچے ساریا چیز گارلک بریڈ، مطلب اے روٹی اے، ایشی توکا تومے فلیور مانے، تومے تام مانے اور پنیر تام مانے، چیز تام مانے نا، باز وشے مزیداریں۔ ما ایشی ءَ وریں جب تک مئے پیزا کئے، گڑا شمارا ما پیزا ءَ پیش داراں۔ اے مئے مئے پیزا آتک، ما گوشت شمارا پیزا پیش داراں۔ گندگا انچو خوبصورت پر پلے بنتا۔ ٹیسٹ بلے وش بیا، اشی وشاں پیزا مکس ہے۔ نی ما وریں۔ صحیح ہے؟ شما بھی بیائیتا مئے ہمراہ ورتنگو۔